ಆದ ಪದ ರೇಲಿ ಎ ಶೆಕ್ಲ ಅದಕ್ಕಾದ ಡೇಸಿ ದಫ್ತರ ದೇಮ ಮರ್ಚಿ ಶಾಂಜ ರೋಚ ಎ ಧರ್ನಾ ಎದ ಪೂರೈ ಯಾ ಇದು ರೋಚ ಆಚೆ ಶುರು ಬೂತ ಈ ದೌರಾನ ಸೆ ರೇಲಿ ಬೂತ ಯಕ್ ಸೆಮಿನಾರಿ ಬೂತ ಓ ಯಕ್ ಶಟರ್ ಡೌನ್ ಹಡ್ತಾಲಿ ಬೂತ ಇದ ಮೇ ಕೆರ ಇವಕ್ತ ಹಸ್ತ ಫ್ಯಾಮಿಲೀಸ್ ಮೌಜೂದ ಓ مختلف دوران آ ضلع انتظامیہ نمائندہ شتک وات کا آہنی گما میں مذاکرات ہم جاری بوتے گا یک پورم نے ماحولیہ چونکہ پورم نے درنئی بوتا مرچی کو ڈی سی صاحب اے ڈی سی صاحب وہ ڈی ایس پی صاحب گما کے میں میٹنگ بوتے گا وہ ہمیں فیصلہ کنک بو کے جوائنٹ انویسٹیگیشن ٹیم جے آئی ٹی اے ڈی سی اے سربراہیہ جوڑ کنک بھی کہ آئی تو کا ہرچی کے ذمہ دار ادارہ حساں ڈسٹرکٹ سطح یا ڈویژنل سطح آہانی سروک لوٹا نگواں آچو یہ بڑھایا کہ سربراہیہ جے آئی ٹی اے ڈی سی بھی او یہ ڈی سی اے چے علاوہ چے فیملیز کے ہستاں اے ہشتیں فیملی اے لواحقین میٹنگ تو کا موجود با او چے سرکار و اداریاں نی نیمگا چونکہ ڈی سی سروکیں آئی اچ علاوہ کمانڈنٹ مکران اسکاؤٹ ایس پی پولیس او سینئر ریپرزنٹیٹیوز کے ہستا آئی ایس آئی آئی ڈبلیو آئی ایس آئی سی ٹی ایم آئی ایف سی آئی یو اسسٹنٹ کمشنر اسسٹنٹ ڈائریکٹر اسپیشل برانچ او انٹیلیجنس بیورو سینئر ریپرزنٹیٹیو سی ٹی ڈی او ہاؤس آفیسر لیویز ای ہم جے آئی ٹی اے تو کا لواحقین دیم پدیما موجود با ڈی سی اے گوشا کے مطابق باندہ اولی میٹنگ گنے ذمہ داریں اداریاں لوٹائیں گے بھی ڈی سی آفیسا معاہدہ جو یہ وڑا بوتگا کہ اے لیٹری شیکلا مارا ریٹرن شیپا داتگی او دہ روچ تو کا واجانی گوشا کے شیک ماشو مارا ریزلٹے دیں او اسٹارٹ میٹنگ آنی چے باندھا تھا بھی او دہ روچے تو کا ایک پازیٹیو ریزلٹ دیں دہ روچا تک ای دورانہ میں میٹنگ ہم جاری با او آنی پیش رفتہ چاہ رہے ہیں کہ دہ روچے تو کا ہمارا کجام ریزلٹ دا اللہ بے کا ایک شرے پیش رفتی بھی خدا نہ خواستہ ای دورانہ اگر کمزوری چیزی چانے مگا بو لواحقین آنی انگ تک ہم دوبارہ ارادہ ہمیشہ کہ اے در نے ختم کرنے کا چاہیے بعد ہم ماں تربت تو کا موجود میں تربت اچھے در نیائیں تاکہ میں مسئلہ حل مبھی ای دورانہ ہم فیملیز تربت تو کا موجود ماں دہ روچہ بعد پردی میں لاعمل اعلانہ کنا او اے درنا کے مرچی شان روچے پورا بو فیملیز آنی او خواہش او ڈی سی اے میٹنگ میں اہتمام اچھے بعد مرچی درنا چدا چے مت دارگائیں او دہ روچے گوما گو ذمہ دار دہ روچہ توکا میں مذاکرات چلاں دہ روچہ اشانہ مچاریں کے بارے مار اچھے پازیٹیو ریزلٹ دیا چاہیے اچھے بات پتہ دے میں لائے عمل اعلانہ پتہ کھنے شمی نوار تو جس دیکھ دو جس دستے ہیں آوری جس وجہ گوہ شما ایشی کہ ای دورانہ کے انی شما کے مذاکرات شتک بھتے گئے تو ای مذاکرات شما بطور شاہ جی تو بلوچ ایک جہتی کمیٹی ہے نمائندی کو تھا یا فیملی ہے یا علاقہ ہے امائی دین ایسا بشتے گئے بچہ ہنو او دا کہ ما موجود بوتا گئے بیو آئی سی او خیر ما یا کارکنے ہستا جی بلے ہنو کہ ما موجود بوتا گئے دا ڈائریکٹ گو فیملی ہم منی یا خسابیت تعلق ہستے ہیں موہ لواحقین ہے دا کہ موجود ہیں جی فیملیز کے موجود ہیں اکثر و بیشتر کہ ما درہ کو یکا دگرہ سیادی وارثی ہم داریں میں رشتہ داری ہم ہستا ہوں او آدگی ہم لواحقین درہا اے دورانہ موجود بوتا گا اچھا جی دومی سوال ہے کہ اے دورانہ کے مذاکرات بوتا مذاکرات تو کا انٹیلیجنس ایجنسیز آنی نمائندہ موجود بوتا گا جی نا اے دورانہ مرچی کے بوتا گا مرچی ڈی سی بوتا اے ڈی سی او ڈی ایس پی بوتا گا باندھا تھی میٹنگا ایشانی معاہدہ حسابہ اے دورانہ کے من نام گپتا اے دورانہ باندھا کو لواحقین دیں پدیں با آخری سوال ہے کہ یہ میٹنگ کے طریقے کا شما نہ گوشت کہ دہ روچے دوران متواتر دہ میٹنگ بھی یا امیچو کے میٹنگ پروگریس بھی گنڈوان یا وانا ایشانی گوشا گشا کی ہشتے فیملیز کے ہستا ایشانی بابتا اے دہ روچے تو کا مارا شمارا ایک پازیٹیو ریزلٹے دیں ایشی اولی میٹنگ باندھا تھی بھی بھوتکان کے دومی میٹنگ پوشی یا پرم پوش بھو بلے اے دہ روچے تو کا مسلسل ہمارا اپ ڈیٹ دھیان بان ایشانی زبان مطابقہ محنت ہوا ہے